انا مو زينة على المكتب، قهوة فوق القهوة وانا محد يلمسني. الجفاف يخليك تعبان وبطيء، وانا هنا اساعدك بس انت تجاهلني. أنا لذيذ، ما نختلف، بس مو كل يوم يا بطل. أنا متعة سريعة، بس كثرتني بتكبر معي. رشة زيادة؟ قلت كذا قبل وفجأة الضغط ارتفع. أنا طيب بس أعرف حدي. مو لازم دايت معقد، انا خيار بسيط اشبعك وافيدك بدون تعب. قعدت ساعات بدون حركة وبعدين تقول ظهرك يوجع؟ قوم تحرك، أنا كرسي مو سرير. دقيقتين بس، مو طلب مستحيل يعني. تهملني وبعدين تستغرب الريحة. انا اشتغل 24 ساعة، قلة نوم، ضغط، ترى انسى واتلخبط. ريحني وانا ابدع. ترانسكريبشن قبل النوم، أنا آخر شيء تحتاجه. مخك يبغى هدوء، سكرني وخذ راحتك. ترى ما أعض، بس اضغطني وخلاص. تضحك؟ تستفيد؟ خليني أعرف إني مو قاعد لحالي.